علیکم، کیا حال ہے سنگت ساتھ؟ ٹھیک ہو؟ امید کرنا تساں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ تے میں ہاں مظہر عباس نمبردار، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، سرائیکی ٹی وی چینل۔ اڄ نیو ویڈیو، میں فرسٹ ولاگ دا نیو ویڈیو گھن کے آندا پیاں۔ تے ہک چھوٹی ریکویسٹ، میرے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں کر گھنو سبسکرائب، تے وت اڳوں دی ویڈیو شروع کرنوں۔ ٻیا بھراوو، کیا حال ہے؟ بھراوو، دعا کرنا تے اللہ پاک جیڑھا جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے تے دعا کرنا، اللہ پاک اوکوں سلامت رکھے، اللہ پاک اوکوں خوش رکھے۔ تے بھراوو یار، میں ایݙی محنت کرنا پیاں، میرا چینل ڈیڈ تھیندا پئے یار۔ کیوں نہ ݙیہدے میری ویڈیو؟ یار، میری ویڈیو ݙٹھا کرو یار، پورا ݙٹھا کرو۔ میری ویڈیو پورا ݙیکھسو، میرے دل کوں سکون ہوسی۔ یار، میں محنت کرنا پیاں، تساں بھراویں کیتے کرنا پیاں۔ ولاگ میں شروع کیتے، تساں بھراویں کیتے شروع کیتے۔ تساں آخر ݙیکھسو ویڈیو، میری ویڈیو ݙیہدے نوے، جے میرا چینل تے ڈیڈ تھیوݨے۔ مہربانی کیتا کرو یار، میری ویڈیو کوں پورا ݙٹھا کرو یار۔ میری ویڈیو کوں ݙیکھسو، تساں 10 بندے ݙیکھن نا، 10 بندے اڳوں والا یوٹیوب چینل ہے، وی جے ݙو چار بندے نہ ݙیکھو، پیو ویڈیو میری کھڑدی کھار وینی ہے۔ یار، میری ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ میں محنت کرنا پیاں صرف سویرے کیتے، سویرے کیتے محنت کرنا پیاں۔ کجھ میں اپݨے کیتے محنت کرنا پیاں تے کجھ سویرے کیتے میں محنت کرنا پیاں۔ میری ویڈیو کوں پورا ݙٹھا کرو اینڈ تاݨی۔ اچھے اچھے ولاگ بݨیساں، اچھے اچھے جئیں سوکوں ݙکھلیساں، اچھے اچھے سوکوں نظارے ݙکھلیساں۔ میری ویڈیو کوں پورا ݙیکھسو یار، مہربانی کیتا کرو یار، میری ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ ہک تے میں کے سواری کائنی، میں وینا پیدل ٹر کے ولاگ ون بݨینا، ولاگ بݨ کے ویڈیو ون کوں محنت لڳدی ہے یار، ایݙی محنت لڳدی ہے ویڈیو ایڈیٹنگ کرݨ تے، تھمب نیل بݨاوݨ تے۔ ولا ویڈیو ایڈیٹنگ the time 2، 4 گھنٹے اوندے تے لڳ ویندن۔ یار، تساں کیا کیتی پیو؟ اتنا مہربانی نوے کر سڳدے، میری ویڈیو کوں نوے ݙیہدے؟ ویڈیو کوں ݙٹھا کرو یار۔ اے ہݨ میں ٻاہروں تہاکوں ݙکھاݨا ہے، ہݨ اندروں میں اپݨے بیکر دی پیا ہاں۔ اینجھی گرمی میں اوں وار ویڈیو اپلوڈ کیتی ہے، سویرے کیتے میں اپلوڈ کیتی ہے۔ سویرے کیتے میں ویڈیو اپلوڈ کیتی ہے۔ تساں میری ویڈیو ݙٹھی کائنی۔ ݙیکھو یار، سویری مرضی، سرائیکی بھراؤ، سارے سنگت ساتھ جیڑھے ہن ویور، جیڑھے میرے ویور ہن نا، سارے ویوریں کوں ہک پیغام ݙیساں یار، میری ویڈیو اینڈ تاݨی ݙٹھی کرو۔ اینڈ تاݨی میری ویڈیو ݙیکھسو نا، کجھ سوکوں وی فائدہ ملسی، میکوں وی فائدہ ملسی۔ سوکوں فائدہ اے ملسی بھئی تساں جیڑھی پریشانی ہوسی، جیڑھے پریشانی اچ ٻیٹھے ہوسو، میری جوں ویڈیو ݙیکھسو نا، تساں پریشانی تھوڑی ہٹی ویسی، سوکوں ایہو فائدہ ملسی۔ میکوں فائدہ کیا ملسی؟ میکوں فائدہ ملسی اے تے جیڑھی ویڈیو تساں میری ݙیکھسو، کجھ نہ کجھ میکوں اوں فائدہ تھی ویسی تے کجھ یوٹیوب اڳوں والا پچیسی میری ویڈیو۔ مہربانی کرسو یار، سارے ویوریں کوں، جیڑھے ویور ہن، جیڑھے میرے سبسکرائبر، میں جیڑھے گرمی اچ کھڑاں، میری ویڈیو کوئی نہیں ݙیہدا، سارے یار ویڈیو میری ݙٹھی کرو، مہربانی کیتی کرو۔ اڳوں شیئر ہی کیتا کرو، لائک he کیتا کرو، سبسکرائب ہی کیتا کرو تے مہربانی کیتی کرو یار۔ اے میں ویڈیو بݨانا نا، میرے ایں مونڈھے درد پئے ویندے۔ کیوں؟ کیمرے جھل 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 میرا مونڈھا قابو تھی ویندے۔ اے صرف محنت کرنا پیاں تساں بھراویں کیتے، وی سویری جیڑھی پریشانی ہے دور تھی ونڄے۔ تساں یار اتنا محنت، اتنا ہی نوے کرنے یار، ویڈیو کوں نوے ݙیہدے۔ اللہ بندے، میری ویڈیو پورا ݙٹھی کرو، میری ویڈیو کوں پورا ݙٹھا کرو۔ اچھا، ہک ٻئی ڳالھ، اے کیڑھا ٻوٹا ہے؟ میکوں ݙسیسو کمنٹ اچ۔ کمنٹ اچ میکوں ݙسیسو کیڑھا ٻوٹا ہے۔ میں اپݨی سرائیکی زبان اچ تہاکوں ݙساں اے کیڑھا ٻوٹا ہے۔ میں اپݨی سرائیکی زبان اچ اساں ایکوں آہدوں ٻٻری، یعنی خوشبو ہی ہونی ہے۔ تے اردو زبان اچ تساں لکھ پئے ݙسو وی کیڑھا ٻوٹا ہے، ٹھیک ہے۔ اے ہݨ میں اپݨے کوٹھے تے آ ڳیا، کوٹھے دی چھت تے، کمرے دی چھت دے اُتے۔ تے موسم دی ڳالھاں چا، اڄ دا موسم خاص ہے، بہترین موسم ہے۔ تے ہݨ سردی نزدیک ہے، سردی نزدیک آوݨ والی ہے۔